هٿ ڀڄي ويا. ڪمال. سٺو نه نمبر وار دادا ايڏي دير جي جوڙي وڙهي پئي. هاڻي هي ڏس چڪر لائي وٺو مٺو ٿو. حاجي نالو ڪشميري ناو ٿي شاهد ملا مل ٿي وڃي ڊگهي پاڻي ۾ ڪري پئي صدر ويهي رهيو. ناو ٿي شاهد ملا پهلوان لالو ڪشميري لالو ڪشميري بچي پيو ويا. ناو ٿي شاهد بچي پيو هٿ نڪري ويو. واهه لالا ڪشميري واهه. هي لالو ڪشميري خوني پهلوان آ. تازو تازو لطيف جي بل کڻي آيو آ. هن سال پهلوان سجاد علي لغاري يا جي جو سنگهه لغاري جو پٽ آ. واهه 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 سجاد علي لغاري واهه. رستماڻي ۽ پهلوان چاڄو ادا مل ٿي وڃي. ڪشميري کي انعام ڏيو جنهن لاهوتي شاهد ملاح کي ڌڪ ڏنو آ. ادا مل ٿي وڃي رستماڻي ۽ لالو ڪشميري پري کان آيو آ، اڄ پهتو آ. واهه گاڏي وري ڪاٺو آ. واهه مير گاڏي واهه. هاڻي تنهنجي ڀاء کي ڌڪ ڏئي ويا ڪشميري. واهه لاهوتي خادم ملاح واهه. انعام ڏيو امداد علي لغاري يا جي دوست علي لغاري جو پٽ آ. هي ته لغاري به جام آهن، لنڊ به جام آهن، پر لغارين ۽ لنڊن جو مون ته انعام نه پاتو آ. اڄ ٽيون ڏينهن آ شاهه صدر سرڪار جي ميلي جي. اڄ درگاهه جي طرفان بل آهن ۽ آخر ڌمال سڀاڻي آ. انعام ڏيو لاهوتي خادم ملاح کي. ۽ اسان جو رئيس منور خان جانراڻ ملاکڙي ۾ موجود آ، جيڪو ٽئي ڏينهن اڄ ٽيون ڏينهن آ انعام پيو ڏئي ملن کي، الوسر کي، صدر کي. انعام ڏيو لاهوتي خادم ملاح کي. هٿ وڄا رات پهلوان ايوب لنڊو پهلوان واهه. ايوب لنڊو کي انعام ڏيو. وٺو لغاري وارا پيو ڪري لاشاري، لاشاري وارا پيو ڪري. ڪاري سلوار سان لاشاري آ ۽ سلوي جي سلوار سان پهلوان سجاد لغاري آ. رنگ جو ڀورو، قد جو قدال پهلوان سجاد لغاري ۽ ڪاري سلوار وارو علي مال لاشاري آ. لاشاري لغاري بچي پيو، لغاري بچي پيو. رڪارڊنگ هلي وئي. YouTube Shabab channel T V Riaz Hussain Daud Kotro. واهه سجاد علي لغاري واهه. انعام ڏيو سجاد علي لغاري کي. اچي حاجي صاحب لنڊ هٿ بچيا. نواز مڻي ۽ ان جو جوشي. هيڏا راهو لاشاري پهلوان ملو. واهه باقي خان غلام شبير توهان جي مرضي آ وڌيڪ. چريا چريا چانجا علي مراد آ ويهو نه ماڻهو ڇا ڏسن. حاجي صاحب لنڊ ممتاز زرداري حاجي دوست علي لغاري غلام سولنگي تيرهين جي جي جوڙي. هوڏا حاڪم چاڏيو واهه حاجي صاحب لنڊ واهه. انعام ڏيو حاجي صاحب لنڊ کي. مار ممتاز علي مار ۽ عيسيٰ محمد عيسيٰ ڀٽو. راڻو خان رند ملاکڙي ۾ پهتا آهن. اسان ڀليڪار چئون ٿا انهن کي. حاڪم چانڊيو، حاڪم چانڊيو ۽ ان جو دوسي. انعام ڏيو صدر ايوب لنڊ کي. پهلوان سجاد علي لنڊ پٺاڻ ۽ ان جو جوڙيوار حاجي زرداري، حاجي دوست علي لغاري، غلام سولنگي، غلام سولنگي مل پهرين مقابلو زبردست. هٿ ۾ پهلوان غلام سولنگي مل پهرين واهه حاجي دوست علي لغاري واهه. چار 3000 1000 صدر سڪندر چانڊيو 1000 ۽ لاهوت واري جي لاء ڦاسي آهي. اهو آهي رئيس امان الله خان ڪلوئي ڊائنو. ها هيڏا حاڪم چانڊيو واهه، حاڪم چانڊيا واهه. ۽ 200 روپيا سائين محمود شاهه انعام ڏنو اسان جي جمعدار کي. واهه واهه. واهه لالا پٺاڻ واهه. جنهن 200 روپيا مون ڏي انعام سو اسان جي صدر جي لاء سڪندر چانڊيي لاء اسان ٿورا ٿا آهيون ٻئي سائين علي گوهر شاهه جا. هيڏا اهو شاهه زمان لغاري. حضور بخش زلميري ۽ گل حسن چانڊيو مقابلو سخت. ٻئي گڏجو هيڏا سارا پهلوان گڏجي پئو. ۽. مون تي به 2500 بل ٿي ويو آ. هوشيار گل حسن چانڊيو مقابلو سخت اٿئي، اڳيان حضور بخش زرداري اٿئي. ضلعو نواب شاهه ۽ ڄامشورو ضلعي جو مقابلو سخت. مقابلو سخت. سجاد علي چاچي مون کي 100 روپيا انعام ڏنو صدقو سائين شاهزادو سرڪار جو. مان ٿورو ٿورو سجاد جو هيڏا پهلوان حضور مير زرداري، گل حسن چانڊيو، گل حسن چانڊيو، حضور مير زرداري ٻنهي جوڙ جا ڀلا پهلوان آهن. حضور مير زرداري، گل حسن چانڊيو پهرين مهل ٻئي جوڙ جي ٻئي ڀلا پهلوان آهن. ٿورو پوئتي مقابلو ڪيو ٿا، هيڏا اڳتي سائين وارن ڏي وڃو وڃو. واهه حضور مير زرداري واهه. اهو حضور مير زرداري جيڪو ماري ويو گل حسن چانڊيو کي. جنهن جي رهيل آهي ڪاڪي ميدان تي پهرين مهل ڪنهن جي رهيل هجي ته اجي لاٽ پهلوان ايوب هي آيو آهي حاجي دوستن لغاري ان کان پوء ايندو لاٽ جمعدار حميد محمد امين ملاح ۽ جبرار صاحب جو 500 هيڏي به ڳالهائيندو. قلندر تي پهلوان گل حسن چانڊيي ٻئي جوڙ ۾ انعام کنيو. قلندر شان شاهه جو رئيس امان الله ڪلوئي 200 روپيا انعام رکيو آهي جمعدار جي لاء. حاجي صاحب لنڊو، گل حسن چانڊيو، مل پهرين، مقابلو زبردست. واهه حاجي صاحب لنڊو، واهه حاجي صاحب. الا ڪنهن جوڙ جا پاهه نڪري ٿيو وٺي ته خبر ڪنهن جوڙ جا پهلوان ۾ گذارش آ سائيڊ تي بيهو الا ٽوڙا جو ۽ اڄ ملاکڙو لڀندو انعامن درگاهه جا ۽ سڀاڻي ملاکڙو واري به غلام نبي رشي جو غلبا وڃي ڪير به نه لاهوتي شاهد ۽ غلام حسين پٺاڻ مقابلو ڪندا. واهه غلام حسين چانڊيا واهه ابا ويهي رهه. بچي ويو لالو، وري لالو وارو ٿو ڪري. واهه لالا پٺاڻ واهه، واهه لاهوتي شاهه واهه، لاهوتي شاهد ملاح واهه، غلام بلال لاهوتي شاهد ملاح جو نه ڪشميري 2500 روپيا انعام ڏنو ويو. واهه واهه لاهوتي شاهد واهه، اهو لاهوتي شاهد ملاح جيڪو لالو رضا الله خان جو اسان جي ڀاء ڪمال خان سردار. هيڏا جوان مري ۽ پهلوان انهن جو دوسي جمال خان زرداري کي رضوان خان جا 200 روپيا ملي ويا. پهلوان علي گوهر لاشاري لغاري جو 500 روپيا انعام آ ۽ 100 روپيا ڊي ايس پي سائين علي گوهر شاهه جو 600 روپيا انعام آ. انهي مهل تي اها پوئين مهل آ. سجاد علي لغاري هن سال پهريون ڀيرو لطيف سرڪار تي انعام کنيو. سجاد علي لغاري اگر اهي هو ماڻهو ڏسي. واهه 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 سجاد واهه. سجاد لغاري جي جوڙي آ. لاشاري بچي پيو. لاشاري به پهلوان آ. انعام ڏيو حاجي دوست علي لغاري کي. قدر ڪيو حاجي دوست علي لغاري جو. واهه سجاد علي لغاري واهه. انعام ڏيو پياري پهلوان سجاد علي لغاري کي. واهه خدا رشيدي واهه. انعام ڏيو خدا رشيدي کي. هيڏا حاجي صاحب لنڊ ممتاز زرداري سائين مامون شاهه واهه سائين مامون شاهه واهه. حاجي خادم ملاح ۽ جوڙو نه واهه حاجي خادم ملاح. وارا پيو ڪري گل حسن چانڊيو حضور ۾ زرداري موڪل. واهه واهه گل حسن چانڊيو جي زوري آ. حضور ۾ زرداري پهرين مهل ڌڪ به ڏئي ويو آ چانڊيي کي. بيسا مان الله خير ڪلوئي بلاباري ۽ آ زرداري چانڊيو بچي پيو. واهه گل حسن چانڊيا حضور ۾ زرداري بچي پيو. واهه گل حسن چانڊيا واهه. چانڊيو لاهوتي شاهد حسين ملاح کي ۽ بل کڻي ويو 2500 لاهوتي شاهد حسين ملاح. واهه چانڊيا واهه. انعام ڏيو لاکي چانڊيي کي. هيڏانهن لالو ڪشميري ۽ ڪولر. الائي ڪهڙا پيا ڪريا هن ڪڏهن مان ڏسو ئي ڪونه ٿو. مان نالو ڪونه ورتو. هاڻي مان ڏسو ئي ڪونه ٿو نالو ڪڍيو ٿا. هاڻي لاکي پهلوان. ٻئي دور جي بل واري ملا يا آخري ملا. واهه، ٻئي جوڙ جو انعام حاصل ڪيو پهلوان. آهي محترم جناب رس محمد رس عبدالغفور ڪنور جي پڪي مٺائي، ٻوري واري مٺائي A1 جي. واهه واهه، انعام ڏيو غلام نبي چانڊيي کي، جنهن ماريو لاهوتي خادم حسين ملاح کي. پهرين مهل وڌاء انعام ٿو وٺي لاهوتي خادم، وٺي نه غلام نبي. ڪير؟